السلام علیکم ناظرین، مبشر مہدی اشعر تہاݙے سامݨے حاضر ہے۔ اڄ دا ساݙا عنوان ہے سرائیکی زبان دا پہلا ناول نگار تے پہلا ناول کیڑھا ہے؟ نویں آوݨ والے تمام ناظرین چینل کوں سبسکرائب کریسو، بیل آئیکن پریس کریسو تے ویڈیو کوں لائک ضرور کریسو۔ تے ناظرین، سرائیکی زبان وچ ناول نگاری دی ابتدا 1960 دے ݙہاکے وچ تھئی۔ غلام حسن حیدرانی صاحب دا لکھا ہویا ناول گلو جولائی 1969 وچ ہک رسالے وچ قسط وار چھپݨا شروع تھیا، لیکن مکمل نہ تھیا۔ ولا کے 1973 وچ رسالے سرائیکی ادب وچ ملتان توں چھپݨا شروع تھیا، لیکن ول وی صرف ݙو قسطاں چھپیاں تے ݙوجھی قسط سارے اس ناول دا ہک خلاصہ جیہاں ہئی۔ مکمل ناول دی شکل وچ چھپ کے سامݨے نہ آ سڳا۔ تاں ایں واسطے سرائیکی زبان وچ پہلا ناول جیڑھا شائع تھیا، او سائیں ظفر لشاری صاحب ہوراں دا ناول ہے، جیندا ناں ہے نازو۔ اے ناول 1971 وچ چھپا۔ ایندے وچ ہک چھوہر دی کہاݨی ہے، جیڑھی 1947 وچ ہندوستان دے ونڈارے دے ویلے ہک لاوارث تے مشوم ہندو چھوہر ہک مسلمان کوں لبھی۔ تے او مسلمان دیہات وچ رہوݨ والا گامݨ ہئی، تے گامݨ دی اپݨی اولاد کون ہئی۔ اس نے اوں چھوہر دا ناں نازو رکھ کے تے اس کوں اپݨی دھی بݨا گھدا۔ ناظرین، اے چھوہر جݙاں وݙی تھیندی ہے تاں گامݨ دے بھتریجے اختر دی منگ تھیندی ہے، اختر نال اوندا رشتہ تھیندا ہے۔ شادی توں پہلے ہک حادثے دے وچ اختر تے نازو ہک ݙوجھے کول نکھڑ ویندن تے حادثے وچ نازو دی یادداشت لڳی ویندی۔ ہک ڈاکٹر ترس کھا کے تے نازو کوں اپݨے گھر وچ اپݨے ٻالاں دے نال پناہ ݙیندے تے ہک عرصے بعد نازو تے اختر دی وت اچانک ملاقات تھیندی ہے تے نازو اونکوں نہیں سنڄݨیندی، کیوں جو اوندی یادداشت ہی کوئی نہیں ہوندی۔ تاں وت ہک ٻئے حادثے دے وچ نازو دی یادداشت ول آندی ہے تے آخر تے ناول دے وچ اختر تے او ہک ݙوجھے کوں مل پوندن۔ تاں اے ناول جو ہے ہک اسے چھوہر دے بارے ہے، جیندا ناول دا ناں ہے نازو، تے اس چھوہر دا ناں ہی ہے نازو۔ اگر اس کوں اساں فنی فکری حوالے نال ݙیکھوں تاں جیڑھے نقاد ہن انہاں نے ایندے بارے کیا آکھے؟ دلشاد کلانچوی صاحب ہوراں دے بقول ناول دے پلاٹ اچ کوئی جھول کوئی نہیں، واقعات ہک ݙوجھے دے نال مربوط ہن، ڳنڈھے ہوئے ہن تے مصنف نے واقعات دے بیان کرݨ اچ جزئیات دے بیان دا وی پورا پورا خیال رکھے۔ نازو بنیادی طور تے ہک رومانوی ناول ہے تے ایندے واقعات کافی دلچسپ ہن۔ ڈاکٹر اسلم عزیز درانی صاحب ہوراں دے بقول ایں ناول دی وݙی خوبی اے ہے کہ اس ناول دے وچ سرائیکی وسیب دے ماحول دی منظر کشی کیتی ہے۔ ظفر لشاری صاحب ہوراں نے سرائیکی وسیب دے ماحول کوں ݙکھائے ایں ناول دے وچ، تے ایں ناول وچ مصنف نے مکالمہ نگاری کوں جاندار بݨایا ہے۔ تے مکالمہ جیڑھا ہے، اے کردار تے پلاٹ ݙوہاں کوں ہک ݙوجھے دے نال جوڑ کے رکھدا ہے۔ تے ایندے وچ جیڑھی مکالمے دے وچ زبان دا استعمال تھیا ہے، او کرداراں دی مناسبت دے مطابق تھیا ڳیا ہے۔ تے بطور مجموعی اگر ݙٹھا ونڄے تاں کہاݨی دا پلاٹ فنی طور تے مربوط تے ہک کامیاب کہاݨی ہے۔ تاں ایں توں ثابت تھیندا ہے کہ ساݙی اس گفتگو توں کہ سرائیکی زبان دے وچ پہلا ناول جیڑھا چھپا ہے، او سائیں ظفر لشاری صاحب ہوراں دا ناول ہے نازو۔ انشاءاللہ اڳلی ویڈیو نال دوبارہ ملاقات تھیسی۔